سلام كما يتصنحون كبرات تخطاتل تنازل بويتنا ميديا أيون إذا ساعات زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وأنا وزخون زيناتاتنا بوانا نقبض حكم حدش زخونكم سابسكرايب مقبار يترسعوا شير لايك بمقبار ون كتتبابعنا بخبرنا عدم قبصن إيرتران وصانا يسمم معنا تفراريمان حبرات عرب إمريت تفرس كامزالا تحبيرون بلسقنا حدش مرد تقبيلون كاب مغلن بلسقنا زتوحا بمتنقاطام قولع عواج كوينات بلسقنا تقراي كبراتنا نايزيامون نايكالوتن بركت زبالة معوالتاتن كنا كافلوكمينا كتكتاتلنا بخبرنا عدمكم قبصي ودو عصب نمل مع مس إيرترا كم زتفرارمت تحبيرهم قبصي ودو عصب إيرترا تحسبو زلانا يبلينا $1 وفرة كم أغنى بقرن أفريقيا ختم صوت تدليو عميو استراتيجيكاوي سألوان نتودبنا ممعوال قبصاويان كإلاتات كتل مخانا مينستر كمال وزير نغازيت أنياتات قبص حبيرهم اتي أب مونغو إيرتران قبص أن زتفرارما سمم معنات أب مونغو عزيا بحران أب مونغو قبص أن إيرتران نمعباي لجوستيكاوي متأسساران قطوا ووهدة زعلمان تخوان أبتسنا سرعات فيرما بريزيدانت إساياس أفورق أوان كام زترخوات حبيرهم بريزيدانت إساياس أفورق مس قبص مينستر قدات وزاي دكتور بدر عبدال عتين كام أوان إنج كمال المانيستر مقعزيان كمز تزاتي تفليتون أتان كلتي الهاجرات بقدم تختل أواس مران كيرون ببقوان زكايد ناي من مخخار مدرخات زت على لخلتي أو قديات حوراوي أقداس النت زلوو زبو قديات بفلاي أوانا ومعبالتات سودان فيدرالاويت ريبيبليك سوماليا كم أون تغيح بحرام الكتاب وون عمي أزاتا كم زكايد الناقفا برس قليس أبتين ناي من مخخار زاتا قبص زباو زي مرققعان ناي دقا متأتتاون أجندان كم زي تدقا فوان كم زقلس أتفليت بفلاي دما قبصي إيرترا أب مسمرق أيح بحر مسزلوان جيوبوليتيكا والسننات حبيران مسرح ببزح زرفتات كم زتفرارمات حبيران أب تأخيبا قبصين الألاونة تنقزأتا وحادنة إيرترا مولئ دقاف كم تقبر زسمرة الانتخوان كيرو قواني مدوات هنسات عامن سلطانان أب عدنا مقعزيها مدحانيت كم أون عسا حبراو بروجكتاتا بلاق الطباون نقداون متحوار كتسفح زلوا دليت كمزي محدران دحننا تنقيح بحر بحتا وحلافنات سنايتن أب قماقن بحر زركبا قزآتات كم زقصلا سميرلونات استراتيجيكاو مسمر ماي بزملكات زخانه يخون كاب قماقن بحر وصعي زخانه وغناتا بمدلاو كيساتف بمنصاك قبص إيناتي إيرتراوي رأي أب محدراك أيح بحر كم تدقفو الرقاقيصهم اتزاتا بسودان سوماليان زرق زلو معبالتاتوان زتنكف كوينو قبصي أب معقا مرققان حدنات حقرات قرن أفريكا زلوات صنع مرقص داقيما بمقلاس اتزباقات تاو مقصل تحقراوي دحنونات قبص مخانو قليصون كمال الويزار بواغان كيرو أو عودتات سبابور ودوات كم أول موقعزيا بحر زلوا خلاتنا بإيرتران مسققار دلوتا مخانا بمقلاط مفرامس من معمد حوار موقعزيا بحرن مجمار ودوات كلتي انهاقرات بغيح بحر زراخب مسمر مراخبا أو قلحيون بقدي بريزيدانت إيرترا قبصي أو مدقاف زباوص أستان مرققان زلوا تراب من آري إيرترا مس قبصي بوليتيكاو أطباوص أستاو موهن هادن متحببارن معباي زلوا توفاينة الرقاقيصون أزكم زيلان هالوان جرماناو تكال SYP نحبرات عرب إمريت زان قد أصاباوصيهم جرماناو تكال SYP نأبو دابي زان قد أصاب أو 4 هاجرات أفريقيا زتزرقحة مربابات ገንዘባውን ወታደራውን ደጋፍ ኢምሬት የቃልዕ ጀርመናዊ መጽናዕተ ማእኸል ስትራቴጂካዊ ጉዳያት SYP ንሓንቲ ካፕተን ኣብ ወሽመጥ ዓረብ ጽልዋን ዘስፍሓ ዘለዋ ሕብራት ዓረብ ኢምሬት ኣብ ኣፍሪካ ዘለዋ ተሳትፎ ብዝምልከት ፖለቲካዊ ቦምብ ዝበሎ ጸብጻብ ኣውፅኦም እቲ ጸብጻብ ኢምሬት ኣብ ኣፍሪካ ምርግጋዕ ንኸይህሉ ዝዓለመ ንጥፈታት ከም እትፍጽም ይገልጽ እዚ ድማ ኣብ 4 ሃገራት ኣፍሪካ ንዝንቀሳቐሱ ዕጡቓት ሓይልታትን ዕሱባትን ብምሕጋዝ ንውግኣት ብምዝርጋሕን ሰብኣዊ ቁልውላዋት ብምዕማኡን ከም ዝኾነ እቲ ጸብጻብ ይገልጽ እተጻብጻብ ኢምሬት ኣብ ሱዳን ንዕጥዋት ሓይልታት ደገፍ ህጹጽ RSF በቐጥታ ገንዘባውን ወታደራውን ሓገዝ ከም እትህብ የቃልዕ ኣብ ሊብያ ድማ ምስ ሓይልታት
ዋግነር በመትሕብባር ሓይልታት ጀነራል ከሊፋ ሓፍታር ከምትዕጥቕ ይሕብር። ኣብ ኢትዮጵያ ኣብ እዋን ኩናት ትግራይ ንመንግስቲ ኣብይ ኣሕመድ ሰብ ኣልቦ ነፈርቲ ወይ ድማ ድሮናት ከም ዝደገፈት እትጸብጻብ ይጠቅስ። ብተወሳኺ ወደባት ፑንትላንድን ሶማሊላንድን ኣብ መተሓላለፊ ኣጽዋረን ተዋጋእትን ብምጥቃማ ውሽጢ ሃገር ካልእ ሃገር ናይ ምፍጣር ስትራቴጂ ከም እትኽተል እትጸብጻብ ይገልጽ። እቲ መጽናዕቲ ከም ዘነጸሮ ኣቦ ዳቢ ካብ ምብራቕ ሊብያን ቻይናን ክሳብ ቀርኒ ኣፍሪካ ዝዝርጋሕ ኣጽዋር ኣብ ክንዲ ወርቂ ዝግበረሉ ሎጂስቲካዊ መርበብ ከም እትውንን ይሕብር። እዚ ድማ ንኹሎም ውሳነታትን ሕቡራት ሃገራትን ኣብ ልዕሊ እቶም ዞባታት ዝተነበረ እገዳ ኣጽዋር ብምንጻግ ንጂኦፖለቲካዊ ጽልዋ መሐመድ ቢን ዝያዳ ንምስፋሕ ዝዓለመ እዩ። እዛ ሰንባዲ ጸብጻብ እዚን ሃገራት ኣውሮፓ ኣብ ቅድሚ ስነ ምግባራዊ ሓላፍነተን ከም ዘቕረበን ተመልኪቱ እቶም ተመራመርቲ እቲ ኣብ ልዕሊ ገበናዊ ፖሊሲታት ኣቡ ዳቢ ዝግበር ፍኹስ ኣተሓሕዛ ከብቅዕ ከምኡ'ውን ነቲ ኢሚሬት እትገብሮን ገንዘባዊ ደገፍ ራዕድን ምቁራጽ እገዳታትን ጥቡቕ ፋይናንሳዊ ምክትታልን ክግበር ጸዊዖም ኣለዉ። እቲ ጸብጻብ በቲ በኢሚሬት ዝግበር ወፍርን ምቁጽጻር ወደባትን ማእኸላይ መንግስታት ኣፍሪካን ምፍራስ ዝዓለመ መርዛማ ስሕለት ኮይኑ ከም ዘገልግል የረጋግጽ። ዜለን ሃለወ ዕለት 15 ጉንበት በኢሚሬት ዓረብ እትውነን ናይ ጽዕነት ነፋሪት ሓይልታት ፈጣን ደገፍ ወሃቢ ሱዳን ኣጽዋር ጽዒና ኢትዮጵያ ምእታዋ ተሓቢሩ ኣሎ። ስእሊ ተዓዚብ እታ ናይ ጽዕነት ኣውሮፕላን ዕለት 15 ጉንበት ካብ መደበር ሓይሊ ኣየር ኣል ራፊ ካብ ኣባ ዳቢ ተበጊሳ ኣብ መደበር ሓይሊ ኣየር ሃረር ሜዳ ኢትዮጵያ ዓሊባላ። ዝርዝር ናይታ ኣውሮፕላን ዓይነት ነፋሪት ኤሊሽን 76 ቁጽሪ መዝገብ ቲኤል ኤቲዲ ውዕ ምልክት IVC 7611 እዛ ነፋሪት ናይ ምሽጥራዊ ስርሒታት ኣየር ኤሚሬት ዓረብ ኮይና ኣብ ባንጊ ሪፐብሊክ ማእኸላይ ኣፍሪካ ዝተመዝገበት ኢንቪክታ ኤር ኮርጎ እትበሃል ኩባንያ እያ። እታ ኩባንያ ድማ ብሓደ ኤሚሬት ዓረብ ዜግነት ዘለዎ ውልቀ ሰብ እያ። ምስቲ ብናይ ሼክ ሐመድ ቢን ዝያዳ ዝውነን ጋዎን ሎሊዲንግ ዝተባሃለ ትካል ዝተኣሳሰረት ኤንጂ 9 ሄልዲክ እትበሃል ኩባንያ ድማ እያ ክብል ሃምቦል ፕረስ ጸብጺቦም። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡ'ውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ። ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም